مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شاہزانتے گوشیت، یکے ءِ چم کور انت، ہچ نہ گندیت، و یکے ءِ چم پچ انت، بلے نہ لوٹیت بگندیت۔ اے دوئینانی تہا پرک و دگری سک باز انت۔ وژنود بات۔ یک کواسے گوشیت، پہ ہر چیزا جنگ بکن، بلے ہما مردم کہ پہ دل گوں ترا گون نہ انت، پہ آئیگی ہچبر جنگ مکن۔ وژنود بات۔ دگہ یک شاہزانتے گوشیت، وتی شک و گمان ءِ سرا ستک و باور بکن، و وتی ستک و باور ءِ سرا شک و گمان بکن۔ اے دوئیناں بچارے، ترا دلیل و منانک دست کپیت۔ وژنود بات۔ یک دانائے گوشیت، ہچ کسا اینچو گران بہا مکن کہ رندا تو وتی ہم زرت مکنے۔ وژنود باتے۔